مالک خالق اللہ چاہر دماشمین علیہ السلام و السلام دفاق مرد صدقہ بانی فرس ادا پیر سید خلوم عباس دا اقتمام میری سنے اپنی مالکہ اس کو دور کرتا شاہ صاحب نو اپنے بچے اللہ نباد و شاہد اتنے صاحبان اس پاک تیر و طاہر ذکر چلائے تمام در چلائے قبول کرنا کہ مومن مجلس مظلوم میں یہ دنیا دے کسی خلقے تے کو مومن بیمار ہے تو مالک سکھائے کیا بالخصوص میرے بابا جان مالک صحت و تندرستی عطا فرمانا میرے مولا اتنے مومنین بے اولاد ہیں صاحب اولاد فرمانا میرے مولا تنگ دستن تنگ دستی دور فرما ذکر حسین دا صدقہ میری سینے دے زخمی پاسے کا واسطہ میرے مالک بے واسطہ تسرا رد نہیں کر دے میرے مولا مرن تو پہلے حضرت امام حسین علیہ السلام کی زیارت نصیب ساڑھے بارے سے کائنات بقیت اللہ العظم نجل ظہور فرما صلی اللہ محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد ساری دعاوں کی قبولیت واسطے مل کے بابا دے بلند صلوات اس بات کی گواہ ہے تربت بطول کی اپنے سید بیچن غیر سادات ہر بندہ سین پور سر دے بڑھائے آخری بندہ دا حق کے جو بھی بھی دا مسئلہ پڑے میں ایک سطر دوڑے حوالے کر کے جا رہے ہیں اللہ درجات بلند فرماوے جناب علامہ اقبال دے انہاں ہی لکھا ہے جملہ انہاں دا کہ اس بات کی گواہ ہے تربت بطول کی اور اگلی سطر اچھ پورا مسئلہ ہے کہ اس بات کی گواہ ہے تربت بطول کی ناراض کلمہ گو سے ہے بیٹی رسول کی جس شخص سے ناراض ہے بنت مصطفیٰ اس شخص نے ساری عبادت فضول خدا درجات بلند فرمائے انہوں نے لکھا کہ نبی کے علم کی وارث بطول تھی نبی کے علم کی وارث اکیلی بطول تھی پردہ نشین نہ ہوتی تو یہ بھی رسول تھی مولا توڑی زندگی دراز فرماوے جڑے بندے سائن نکل سکنے بنائیں میں حکیر کی دعا مالک پر نکل سکنے فرماوے سارے صاحبان سائن دی عزت کے مل کے بواد بلند سلوات کے دعا بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنات للمؤمنين صلوات وسلام على من كان نبيا وآدم الصلاه والسلام على
سيد العرب والعجم مكي المدني الخلاف شامه وما أرسلناك إلا رحمة للعالمين برعظمت مصطفى بند کر کے بلان زینت مسجد والمنبر فاتح قدر حنین وپیر العالم بلحسن حسین مولانا و مولا سکلائن علی ابن ابی طالب بلند سلوان والا سیدہ تل جلیلت جو بے موسمی اجڑ گئی نبی دی جلیلت لا مخدومت لا مغمومت لا قدائی توسطی آئی ممبری پیاد آئی ساڑھے ترے گھنٹے کھلوڑ دے بعد آدھی چاچا سلمان میں تھک پیا آ سیدت مسائل والمغضوبت جہران جدن لٹیے چٹا دیا نوکرا سہی نوکرا لکھوار کرا بھلا ہوئے جڑے آئے کر گروند بیٹھے نوکرا سہی لکھوار کرا جائیاں نہیں دیا راضیاں میں اوہ دروازہ اوہ محمد دی ترباز جائی علی دی راضی ہوئن سید آد کیس رباز ہون تعرف کرا کون بی بی ممبر پیاد آئی ساڑھے ترے گھنٹے کھلوڑ دے بات آدھی چاچا سلمان میں تھک دوے ہاتھ پتران دے شرط رکھ کے آدھی میں نوے نا پتران دی قسمے میں المدفونت سرا جد دفن ہوئے دھلی ہوئی رات آئی والمغلوبت جاران جد لٹیے چٹا دیا بڑا پر خلوص تمام سیدات دا بخری روانیت رومن لیا دادا رو وہ دروازہ نبیان دا سلطان کھڑ دا یا ہر فجر دے بعد بھائی جان سونی آئے بیٹھے کر دا وین کر دے آئے جیڑے حسین دی ماں دے تو کھج رون دے بیٹھے رون بڑا لیا زادہ رو مولت دونا اپنے تو خط مفہوم رکھے ہر فجر دے بعد کھلو گیا دیا اینا السلام علیکہ یا اہد بیت نبوہ و بعد نرسا روڑا لیا دارو سلام کرتے ہیں وہ دروازے وہ محمد اندروں آگ
بزرگاں دا دکھا جا وینے منبر طیب کا چھڑے نہ میں زیادہ پڑھا تے میری ذات کری نہ بھائی جان چار آنسو آ گئے میرے حصے دی فکان ہو گئی حسین دی پاک اما طائرہ مخدوم حسین کوٹی تے میری فکان قبول فرماوے روڑ لے آزاد رو اندر آ کھڑی ہے پنجویں قدم تے ٹر دی ویندی آئی روڑ لے آزاد استاد فاطمی دا جملے انجے ٹر دی ودیا جویں محمد مصطفی ودا ٹر دا میں صدق جاواں جان دین میری سین باب دے مصاب آئی اٹھیا تا محمد بولیا تا بابا تریا تا بابا او میں صدق جاواں ایک سطر اور آ گئی روڑ لے آزاد رو کیا گھر چلی موجود کوئی نہیں کائنات پیر جی موجود ہے جڑے تاریخ نال وابستہ بیٹھ آئے کر لوے نے اج حسین بکری روانی تے روڑ لے آزاد رو جدا دروازے تے آئے نا اپ کیوں در تے آئی ہے علی بادشاہ عمران شاہ جی اٹھے اٹھی تے پیشوار دے موٹے تے ہاتھ رکھ کے آ دیے یا علی کرسن میں جو دی دیا جے دا کلمہ ود پڑھن روڑ لے آزاد رو دکھ جے وینے ایتھے منبر پہ چھڑے نا حسین دی اماں تہاڈی ہائے قبول فرماوے دروازے تے آ کھڑی اے آدی اے تسا جان دے نہیں اے گھر چ کون رہے اے عام دروازہ نہیں ایتھے ملائکہ رک دے ایتھے میرا بابا رک دے تسا اونچا کھڑے بلیں دے ہو ایک دور دا نگاہ رکھن لگ کمینہ جائے نشان اگا وقت کیا دے بھاں میں کوئی راندہ ہوئے علی نو باہر بھیجو نہیں تا ساندر لگیا میں صدقے جاوا میں نشان فرمائے کائنات پیر امیر باہر نہ ہوئے ایو جیا دروازے نو دھکا لگائے اتر شاہ میں کیویں پڑھا کتنے سید بیٹھن میری زبان گونگی ہو بنجے اتنا ڈاڈا مسائے پہ کوئی پڑھی نہیں سکتا ایو جیا دھکا لگائے آنکھوں سے لے کھلیے جڑے لے ہوش ہوئے اکر مار کیا دیے بہن فضا جڑے درد اچھا کھڑے بلے نبی بندیاں دے پیراں دے نشان دکھے دکھا جا وین بابا جی نیاز قبول فرمانا حسین دی اماں تہاڈی آئے قبول فرماوے اج نبی بندیاں دے پیراں دے نشان دکھے ویکھیا دی اندر ہی آئے فضا دی علی کوئی گھن کر عقل مار کیا دے جڑے دیاں دے پیو بیٹھے ہو بڑے ماڑ ہوندے نے دیاں کو پیو ہوندے عقل مار کیا دی جے علی نو ہی گھن کر تے مینوں پیو جڑے بندے ہون تائیں ہائے نہیں کر سکے میں انہاں کی اپیل کریں نہ میرے والے پاس ویکھن ہو سکدا ہے تیری ہن جا جاوے روڑ لے آزاد رو اٹھن دا ارادہ کیتا ہے اٹھ نہیں سکی روڑ لے لوگ حقل مار کیا دیے میں کو فضا بہن سارا دے تے آئے بہن نبی میرے پاس تے اج لگ گئی ہے ذرا شدید عقل مار کیا دیے میں کو گھن وانج پیا دی قبر تے ہاتھ نہ پکے میں اجڑی دے میں دس آواں اج تھی گیا ہے میرا موسن پتر